بسم الله الرحمن الرحيم. عاد نضبط سمكاتنا اللي وصلنا اليوم، ما شاء الله. الظاهر اننا الصبح بالبحر وتلا النهار عندنا. نبي نحشيه. الحين بعد ما تبلته ابصب عليه زيت السمسم، زبدة بينهن عشان يحميهن ما يلصق بالصينية تحت، وبنفس الوقت يعني يسوي نسبة عزل بينهن، لأن كل واحدة لها تتبيلة خاصة. بسم الله. استوت تقريبا نص استواء. الآن بشغل عليه من فوق، طبعا من فوق نار هادية. ترى شغلت من فوق وخليت النار من تحت، ما طفيتها. والله دايبة. هذه الطحينة، طبعا طحينة سايلة وماء ورشة ملح وعصير نص ليمونة.